ارشد کناں گلی راج ءِ کسانیں اوشتے ءَ پد۔ اوشت ءَ چہ پیش انچو ما ایجوکیشن ءِ حوالہ ءَ گپ کنگ ءَ اتیں، ما یک سوالے اشاں جست کتگ، بلے آئی ءِ نیم پسو زورگ ءَ چہ پیش کہ استیں ما اسکیچ ءَ شما ءَ پیش بداریناں۔ باز بہترین اسکیچ، ما ہمائی چارگ ءَ بیتگ آں۔ باز بہترین اسکیچ کہ استے سراج ءَ بنائینتگ آں۔ ما وتی ٹیم کیمرہ مین ءَ چہ دزبندی کناں کہ مئے اسکیچ آناں کہ استے فوکس بکنت، تاکہ ما اشاناں شمارا یک پہ یک ءَ پیش بداریناں کہ چکا خوبصورتی ءِ سرا کہ استے اے بنائینتگ آں۔ چکا ٹائم بی سراج تو بنائینتگ آں؟ یہ یک منتھ بی۔ یک منتھ بی۔ جی۔ واو۔ اور چکا ٹائم زیرے تو یک اسکیچ مکمل کنگ ءِ واسطہ؟ 1.5 گھنٹہ۔ 1.5 گھنٹہ۔ ایگزیکٹ 1.5 گھنٹہ یا بیتکا کہ مطلب کمو جو سے یک اسکیچ ایزی بی بی اور ایزی میں جو 1 گھنٹہ توکا بنا، جو ڈارک میں نہیں توکا شیڈنگ وغیرہ باز بی، 1.5 گھنٹہ توکا بنا۔ زبردست، کیا بات ہے۔ اچھا، منی کیمرہ مین ءَ چہ دزبندی کہ مئے اے اسکیچ آناں فوکس بکنت تاکہ ما وتی گلی راج ءَ شری ءَ کہ استے اشاں پیش بداریناں۔ سراج ءِ کہ استے آرٹ ءَ۔ Guess who is he? David Beckham. David Beckham. زبردست۔ England footballer. باز جوان۔ منی ہیالا چشمہ ایر کنانی گڑا زیادہ بہتر ظاہر کئیت کہ شیڈز پیدا کنا، لائٹ۔ باز زبردست۔ ایشی بھی تقریباً اے پورے کمپلیٹ بک کہ اسے تو یک ماہ بھی، یک ماہ توکا کمپلیٹ کتا۔ ہاں۔ واو۔ روچے یک کی۔ ہاں، ہر اس میں جب دل گوشی گڑا ما بور بیاں گڑا ما اسکیچ بیتیل گوشگ بی کہ آؤ، ایگزیکٹلی من ہمیں جست کنگ ءَ تھا کہ ٹائمنگ چے بیتی، چے کہ زیادہ تر ما ہمیں اشکتا کہ بور بیگ گڑا اسکیچ کے، اسکیچ واسطہ پینسل جستے دستا بی دست وت چلی۔ زبردست۔ بہترین۔ زیادہ تر انٹرنیٹ ءَ چہ پکچرز کشتا شما اور بنائینتا۔ کیا بات ہے، زبردست۔ واو، اے کہ استے منی فیورٹ پرسنالٹی ہے گی۔ اسکیچ، مسٹر بین۔ دنیا ءِ توکا سدنا چہ ہارڈ ورک اگر بیتے یا مشکل ءَ چہ مشکل ترین کار بیتے مردمانا کندائینگ۔ اور اے شخص ءَ وتی مطلب خاموشی ءَ درست کندینتگاں۔ وتی ایکٹ ءِ گوما، وتی فیس ایکسپریشن ءِ گوما، وتی الٹا سیدھے حرکتانی گوما۔ لیکن باز خوبصورتیں مردمے۔ گوشگ بی کہ چوشیں مردمانی قدر باز بیگ لوٹی کہ چوشیں مردم وتی زند ءِ تکلیفانا بے حال کننتے اور کہ استے مردمانا کندینا۔ تو ما ادا اے اسکیچ ءَ بھی ضرور پیش دارنگ لوٹاں، جو فیمس اسکیچ ہے۔ زبردست۔ باز وش سراج تو کنے ماشاءاللہ۔ اسکیچ ءِ کہ استے اے آرٹ گاڈ گفٹڈ بیتے۔ زبردست۔ اچھا، ایشی توکا یک جستے اسکیچ منا جو باز دوست بیت، پیسر ما ہمائی آرگ لوٹگے آں۔ آف کورس، میں ایشا بھی اگنور کت نہ کناں، بیکاز چارلی چیپلن ءِ اے باز خوبصورتی اسکیچ ہے۔ تو ایشی بھی پیش دارنا ما۔ واو۔ گوشے، ما نا جب کوئی چیزے ڈرا کتا نا تو من چمے بنائینگا سکا بیتا کہ شیپ الٹا بی، شیپ کمو اگر چوٹ بیت، آ مطلب جیسے اٹریکشن نہ تے نا، آ پیما خوبصورتی آ وڑ نہ بیتے۔ لیکن ماشاءاللہ باز خوب بنائینتا۔ اور ادا جستے کدی بے حیال نہ کنے ما مائیکل جیکسن ءَ، اور مائیکل جیکسن ءِ باز خوبصورت اسکیچ ہے۔ شوی پیش دارے نا۔ لیکن منی فیورٹ انگا پشت کپتا ہو، آئی پیش دارنا ما شمارا۔ جو من ہمائی چارے گیا تھا۔ آ کہ استے ایک چوکی اسکیچ ہے جو میں یہ پیش دارنے والے ہاں۔ چکے اسکیچ ءَ کاراں ما پیسرا۔ آئی ءَ رند کہ استے دگہ یک اسکیچے بھی من شمارا پیش داریناں۔ Yes, here it is. اے اسکیچ سک خوبصورتی ءَ بنائینتا۔ اے جو منی دست ءَ نا، اگش مشا ریئل بگندے، چو لگے نا حقیقت ءِ گمان بیگ ءَ۔ انچو فیل بیگ ءَ جیسے ریئل ءَ اے چک دیمو شتا نا۔ اچھا، دگہ بھی یکے کہ آ بالکل منا ریئل آ لگگئے۔ یکے ایشی۔ Half face sketch. بالکل حقیقت ءِ گمان بیگ ءَ۔ ایون ایشی کنٹورنگ منی میک اپ ءَ چہ بھی گیش شر کتا۔ تاکہ فیس کٹ باز خوبصورتی ءِ سرا جیسے کنٹور کتا۔ اچھا، شما سکتا کئی کرا سراج؟ من کسی کرا بھی نہ سکتا۔ ریئلی؟ ہاں۔ وت جستے مطلب پریکٹس کنان جستے شما ای اسکیچ سٹارٹ کتا۔ ہیٹس آف ٹو you سراج، زبردست، باز زبردست۔ مطلب ادروائز ما ہمیکا اسکیچ آرٹسٹ دیستگاں نا، کسے نہ کسے کرا تو سکتا ضرور، تب یعنی ٹیچر کسے نہ کسے بیتا اور ہے نا سکتا۔ لیکن اگر سراج آرٹ ہم گندگے ہاں اور اے وتی بلبوتے آ کتا تو باز زبردست اور باز جوان ہے۔ زبردست۔ کیا بات ہے بھائی۔ ہاں، باقی اسکیچ جو پشت کپتگی نا، ما اینا شمارا رندا پیش دارنا، بلے اے اسکیچ حوالہ پیسرا گپ بی بی۔ کلر اسکیچ جیسے شما انچو گوشتا پیسرا کلر اسکیچ کتا بیتا اور رندترا کستے یلہ داتا پینسل اسکیچ۔ آئی ریزنز؟ منا بس کلر وش نہ بیا زیادہ تر۔ اچھا۔ ہاں، کلر ہونا نہ بنے نہ پینسل ہے ہونا، اور ما ریزر بھی زیادہ یوز ہی نہ کنا، مطلب۔ زبردست۔ کلی پینسل ہے ہونا۔ اور انی مرچا منا یوٹیوب ما چارتا بازی ویڈیو، گڑا وال سرا ما پینٹنگ کنا۔ وال پینٹنگ؟ ہاں۔ مشکل نہ لگے؟ ٹائم لگے اے سرا باز، گڈی گڈی کلر ختم جی۔ لاسٹ ٹائم ما وال پینٹنگ دیستگ ات، جب مطلب ما وتی لیاری کسے، I am Karachi منی حالا اے پروجیکٹ بوتا کہ لیاری کسے ڈفرنٹ والز آنے سرا پینٹنگ کنگا بیتگاں، کسانی کسانی انچو کہ سراج وڑی کسے بچک بیتگاں اور لاتے جنک ہم بیتگاں یہ تہا۔ جی ہاں۔ رونالڈو کے جی بالکل۔ باز خوبصورت ہے جیسے یہ آرٹ ہے اور منی حالا دیوار سرا نہ نارمل بھی اگر وتی کسانیاں یاد بکنی دیوار سرا جب میں لکھتے کہ فلاور اور وہ چیز بنائیں تھے تو اگر وہ چھوٹ بینتے یہ چیز خیال بھی باز کنگ لوٹی اور کلرز آنی استعمال گوشگ بھی کہ ہما کہ پینٹر یا ہما کہ آرٹسٹ بینتے آئینا وتی پراپر ٹائمنگ خبرے۔ تو وہ گوشے تو بور بے نا۔ ما زیادہ تر آرٹسٹ دیستگاں آئینا چونکہ باز پرسکون جاگہ لوٹی۔ تب بنائینگ ءِ واسطہ ٹائم ہما پراپر لوٹی کہ ڈسٹربنس مہ بی، تو ترا پورا پراپر ٹائم رسی؟ من آؤ کمرے کس بھی نہ بی، اکیلا بیاں، گڑا من پینسل زوراں، بس نیٹا چی فوٹو کشاں، گڑا من یا بس اچھا، ڈرا تئی فرسٹ اسکیچ کجام بیتا؟ جب اسکول لائف ءَ فرسٹ اسکیچ بنائینتگ یا ترا یاد بی کہ چی بنائینتا بیتا؟ ہمیں جو نا بلیک کلر پیپر بھی کاپی کنا یا ایر کنا۔ جی ہاں۔ من ہمشی گنا گھوڑا ہی بنینتا بیتا۔ واو۔ ہاں، پہلا بنینگ نیت کا ہمیں چاپا جاتا کاپی کتا، وپا کلر کتا بیتا۔ فرسٹ اسکیچ ہما بیتا منی۔ زبردست، ہاں۔ اور آ اسکیچ سنبھالتا؟ انگا بھی لوگا ایرا کلر والا سجے۔ ضروری ہے۔ ہما کہ فرسٹ تی کار بھی نا تو مطلب فرسٹ ایکسپیرینس کدی بھی یاد کت نہ کنے۔ اور منا آ چیز باز شر لگی جب تو فرسٹ مطلب ٹرائی کتا اور آ چیزا تو سیو بکنے، ایر بکنے۔ آئی خوبصورتی الگ بیتی یا جتا مطلب ظاہر کہتے سجے درستی چیزانا چے۔ اسپیشلی آرٹسٹ آنی واسطہ تو باز۔ جیسے اگر سنگر کسی بھی بی تو یہ تی فرسٹ جیسے سنگنگ، پبلک سنگنگ، تو پبلک کے دیما چونا کسے لوگا وا سنگرز آنی دپ بند نہ بی۔ لیکن ایشی کہ فرسٹ کسے پبلک فیس جو تو کتا، تو یہ کدی بھی یاد کت نہ کنے کہ تو کراؤڈ فیس کتا۔ ویسے ما اشکتا تو سنگنگ بھی کنے۔ ہاں۔ مطلب چی حساب ءَ پاپ سنگنگ، ریپ سنگنگ، اردو کلاسیکل سنگنگ۔ اردو کلاسیکل سنگنگ۔ بھائی سنگر ہے تو میں گانے تو لازم اشکنا، بلے ایچ پیش ما وتی ایجوکیشن ٹاپک نیمگا کائیں۔ آئرا دیما برے پدا رند کے استے ما ضرور سراج نیمگا کائیں۔ سراج ریڈی بے بے مت کرا کلاسیکل جو استے ما یک گانے ضرور اشکنا۔ جی عقیل، شمارا سہی نہ چے ویسے میں سوال کتا بیتا کہ ایجوکیشن ءِ تہا کہ استے مئے کرا یک ریس یا کمپٹیشن ءَ لگے۔ ما گندی ہر یک کی دومی ءَ را لیگ پلنگ کنگ ءَ اور دیما درائگ ءِ کوشست کنگ ءَ۔ تو اے صورتحال ءَ ما ہما کہ معیار تعلیم ءَ آئی را ہما معیاری تعلیم ما گوشت کنیں کہ ما زیرگ ءَ۔ چونکہ مئے کرا اگر گریجویٹ یا ماسٹرز کتگی بھی مردم آئینی شعور اگر ما بچارے یا آئینی انداز مارا ایجوکیٹڈ ہونا لگنتے۔ تو گڑا شما اشی حوالے چے گوشے؟ انچو باز وشیں سوالے کتگ۔ یک اول من بچاریں کہ مئے ایجوکیشن پیسرا ما ہما حرکتاں کہ مئے یک ایجوکیٹڈ مردمے کنگیں، انچو کہ گپ جتگا گریجویٹ یا ماسٹر کتگیں مردمے کنگنی ہے اور ہمیں حرکتاں سیم یک عام مردمے بھی کنگیں۔ ایشان توکا فرق چی بیت؟ صحیح۔ نی ادا چہ لیک کشیں کجا چہ یک مسٹیکے ظاہر ہے استیں، تئی ٹیچر تا مسٹیکے یا اسٹوڈنٹ جند تا مسٹیکے یا تئی ایجوکیشن کہ سسٹم چل گیا آئی تا مسٹیکے۔ جاگے ناگے چہ نی استیں مسٹیک۔ اگاں تو ما وتی اوور آل پاکستان ایجوکیشن سر گپا بجنے کہ اسپیشلی مثلاً یک یونیورسٹی، یونیورسٹی کہ یار ہما ادارہ گوشگ بی کہ آئی چند وانگ ادارہ نے، بلے اسٹوڈنٹ آودا ہم است کاپی پیسٹ کنگا۔ کاپی پیسٹ کنگا۔ مئے اے گپ انگت تک منی سمجھ ءَ کاپی پیسٹ کنگ ءَ چیا؟ انچو آئنسٹائن یک گپے ہے کہ ایجوکیشن کاپی پیسٹ نام نہیں، ایجوکیشن وت تخلیق کنگ ءِ نام ہے۔ مئے کرا تانا کاپی پیسٹ بی، وتی تخلیق کنگ، وتی ہما کہ چیاں آ بالکل گاراں۔ اور مئے ٹیچر انگت تک ما یک یونیورسٹی انت گپ بی یا کہ مئے پاکستان توکا ما ایجوکیشن گپا بجنے، پاکستان توکا ایجوکیشن نہ تانا پیسہ کمائینگ ءِ ذریعہ ایجوکیشن۔ پاکستان ءِ توکا کہ پرائیویٹ اسکول آں، منی اسپیشلی منی وتی کہ استیں کزن است نا کسانے، آ پرائیویٹ اسکول یا وانگے۔ آئی ءِ منتھلی استیں من 4000 روپیہ آئی ءَ من وت رو استیں پے کناں۔ من ہرچی فری باں تو منی وتی یونیورسٹی ءِ استیں کار، من ہرچی فری بیتاں، من چہ اردو ءِ ریڈنگ کنائینگاں۔ انگت تک اردو ءِ ریڈنگ نہ زان۔ اے یک انتہائی افسوسیں گپے کہ یار یک پرائیویٹ اسکولے، آئی ءِ کلی منتھلی فیس استیں 4000 روپے، بلے اودے اسٹوڈنٹ انگت تک استیں اردو ریڈنگ کت نہ کن۔ اے یک انتہائی افسوسیں گپے۔ او ما اگاں ڈنا پر تعلیمی نظام بچاریں، پاکستان چہ ڈن، کہ مئے پاکستان توکا تو ہمیشہ کہ تنا نقل سرا ایں۔ مئے کرا ایجوکیشن ہمینچو کتگے کہ ما بینڈ مئے وتی ہما تخلیق کنگے ذہن بند ایں۔ او یا کہ مئے کورس وانینگ ما رباں، آ تانا تانا انچیں کورس کہ آ اسٹوڈنٹ وزا کہ غلط ایں۔ مئے کرا پاکستان ہمارا کنفیوز کتا یلہ داتگ۔ بالکل۔ اے صورتحال ءَ کہ یکے تو ما وت ڈنے ملک ءِ تعلیم ءِ گپ ءَ کن تو کمپیریزن ءِ گپ ءَ ما 40 50 سال پشت ایں۔ ما چون آئے گو ما کمپیئر کت کریں، ما کمپیٹ چون کت کریں۔ اور پدا افسوس ہمیں ہبر سرا جو 40 50 سال پشتا والا تعلیم ہے، آئیے بھی معیار انچو ما مطلب کپتا انچو ما دور داتگیں کہ آئیے سرا بھی ما ذکر کے پروگرام بھی ہمیں گوشت تھا کہ انچے کمپٹیشن ہے اور کمپٹیشن بھی بے سود۔ چیئے کہ تو یکساں تعلیم نہ دے گئے گڑا کمپٹیشن چیئے؟ ہمے تعلیم بھی ما بٹوارا کتگی، O level, A level, government school, private school, federal board, Sindh بورڈ، اے بورڈ، آ بورڈ، چی بیگ ءَ؟ تعلیم ءِ تو بیڑا غرق ہے the system. ملک استیں کسانیں فن لینڈ نام سریں۔ ہاں۔ اے ملک تا مطلب 2020 تا کہ یک رپورٹ دیم آتا، ایشی 2020 تا اے ملک استیں دنیا ءِ دومی نمبر ملکاں توکا ایجوکیشن حوالے کے۔ اور سپر پاور ملک امریکہ آ استیں 20 نمبر سرا کے۔ نی ما ادا بچاریں، آؤد پہ تعلیم چون ہے گڑا؟ ما اے چیزاں آؤد سے کہ تانا اسٹارٹنگ ءَ نہ کہ 5 سال نہ کہ اسٹوڈنٹ چکے عمر نے آ اسکول داخل کنگ نبی۔ 7 سال چے داں کہ آئی تقریباً 7 سال تک آئی کلی یک سبجیکٹ وانینا۔ تربیت تربیت ادب آئی کلی یک سبجیکٹ وانینا اور سبجیکٹ چے رند آئی اے پروسیس آئی ایچ او ایگزام نہ گرا۔ ایشی ءَ چہ رند کہ آ در کئیت نا، نی آئی ءَ پدا ما چی شروع بنتیں۔ بلے ما اگاں ہمے چیزاں وتی کرا بیاریں، ما، مئے ایجوکیشن لحاظ مئے پہ ٹیچر یا آ دنیا توکا یک ڈاکٹری بنگ انچو مشکل نہیں، انچو وکیل، ایڈوکیٹ یا کہ کجام ہم تو اسی فیلڈ ءِ گپا بکنے، آئی ءِ بنگ مشکل نہیں، بلے یک ٹیچری بنگ انتہائی باز مشکل ہے۔ بلے مئے کرا ٹیچر و وت انٹر پاس کتگیں ٹیچر آں۔ تو آئیں گوں ڈیبیٹ بکن تو وت حیران کہ اے ٹیچر ہے اور اے دیمے مئے نسل ءَ یک تیار کنگے نا، گڑا ادا چہ اے کہتے کہ ما انگت تک آ جاگہ نہ رستگیں کہ ما کاراں کنگے۔ نی اللہ بزاں چی ریزن ہے کہ ما کاراں اسٹارٹ کتگاں۔ سدنا چہ مزنی اور مشکل ترین کار انسان بئیگے۔ سچنا چہ پیسرا ما وتی انسانیتی بے حال کتگے۔ پرابلم مئے کرا ہمیشے۔ ما وت، ایز اے ہیومن بینگ، ما وتی ریسپانسبلٹیز بے حال کتگیں۔ ما ریسپانسبل نہ ایں، ما ہچ بھی کت نہ کنیں۔ ما ذمہ دار نہ بنیں، ما ہچ بھی کت نہ کنیں۔ اے ہبر ءَ تو ما بلک ءَ بنندے، تئی ذہن ءَ بننداریں۔ جب تک ما وتی ذمہ داری ءَ را سرپد نہ بئیں۔ مسئلہ مئے کرا باز استاں، مسئلہ مسائل ایجوکیشن ءَ اگر ما بارے ءَ گپا بہ لگیں نا، تو مئے کرا ہمیکا کہ استے گپ استاں کہ ما بنندے گپ بجنیں اور پبلک کہ استے گوش بدارینی۔ بلے مسئلہ ایشی کہ ما ایشی ءَ سارٹ آؤٹ چیا نہ کنگ ءَ ایں۔ مئے کرا ما آواز چیا چست نہ کنگ ءَ ایں؟ یکساں تعلیم نے، چیز نے، نظام نے، بلے مارا ہمیشی کہ ما انچو گوزگ ءَ ایں، زند گوزگ ءَ ایں۔ دیمے نسل کئیت آ بھی انچو گوازینی۔ ما پیسرا بھی گوشتا ٹیچنگ ءِ و مطلب حوالہ ہی دگرے۔ ادا وا اے حوالہ ما ڈسکس بھی کت نہ کنیں کہ انی مئے ٹاپک بھی اے نہ، ورنہ ٹیچر جو ہما رتبہ مقام ہے نا، آئی سرا تو منا ایک الگ سرحال ایر کنگ کپیت۔ جی۔ بہرحال، لیکن ایشی کہ ما ادا ڈسکس کنگ ءَ تعلیمی، ہما تعلیم ءِ بارے ءَ کہ ما اگاں وانگ ءَ ایں، اسٹوڈنٹانی بارے ءَ کہ ما تعلیم زیرگ ءَ ایں بلے برائے نام، مطلب طالب علم نہ ایں ما۔ اچھا، ادا کالر ءَ مئے گوما ہمراہداری کنگ ءَ ندیم بلوچ پنجگور ءَ چہ۔ السلام علیکم۔ سلام۔ السلام علیکم۔ سلام، چے حال میڈم، جوڑ وش ئے؟ الحمدللہ واجہ، جوڑ وش ئے تو شما؟ اللہ شکر الحمدللہ۔ جی واجہ، چے گوشگ لوٹے مروچی؟ جی، جی۔ تعلیم ءِ نودربر صحیح گوشگ ءَ، مئے ٹیچراناں و مئے علاقے ءِ ٹیچراناں اوڑیں ٹیلنٹ تنیگی مچی نہ گنداں، مئے نوجوان نسل کجا دیم ءَ روت کہ شریں ٹیچر بتی بہ بنت، شریں وانوکیں ٹیچر بیاں، اے ہم چہ نشتگ انت سرکاری اسکول ءَ وانین انت تو گونڈوان بر چون کن انت، خاصیں رزلٹ آئیگ ءَ نہ انت، خاص کر مکران ڈویژن تعلیم ءَ پدا پشتا روگ ءَ انت۔ ایشی واسطہ مئے گورنمنٹ ءَ را چیزے لوٹی، انوں نوکیں گورنمنٹ است جام کمال صاحب ءَ، شاہی ما دزبندی کناں کہ ایجوکیشن ءَ بلوچستان ءَ صحیح کن۔ انشاءاللہ۔ جی، جی۔ بلے کوہنیں سسٹم تنیگہ صحیح نہ انت، ہرچی کہ ہمے گونڈو ءَ پرائیویٹ ءَ وانینگ ءَ انت، سرکاری اسکولانی حال چٹ ختم انت۔ سرکاری، جی، او سرکاری اسکولان بھی مئے وڑے مئے شمے پیمیں مردم ہستاں جو وتی ڈیوٹی ءَ چہ دور تچگیاں، جو ما، مئے ذمہ داری ہے، آئی ءَ را چہ ما دور تچگے اور پدا سرکار بزگ جیسے کٹہرے توکا اوشتاتا۔ جی، جی، جی۔ ما وتی بھی تو ذمہ داری ءَ پورا نہ کنگ ءَ نا واجہ۔ مئے کرا ہما ٹیچرز ہستاں، مئے ایریا ءِ، مئے علاقہ ءِ مردم آں، اور آ ہستاں کہ ہستے دگہ شہر ءَ نشتگاں، کلی سیلری ءَ زورگ ءَ آں۔ گڑا چون نظام ءِ توکا تبدیلی کئے جب ما وت یک ٹیچرے بہ باں اور ما یک وتی ملک ءَ یل بدیاں، دگہ شہرے نیمگا برواں اور ما وتی ملک ءِ چکانی فیوچر ءَ مسوچاں، گڑا ایشی ءِ تہا تو قصور مننگے کہ من ذمہ دار نہ۔ بالکل، بالکل قصور ہما ٹیچر ءِ گے۔ گڑا قصور ادا مات پتے بھی ہستے کہ آ ٹیچر ءَ چیا فرض ہستے یل دئیگ ءَ کہ آ بروتے، آئی ءِ واسطہ بروتے یا سرکاری اسکول ءِ دیما بنندی، دھرنا بداں، احتجاج بکا کہ کجے ٹیچر کہ منی چکا نہ وانینگ ءَ۔ ما پرچا وتی پرائیویٹ اسکول ءَ چکا بدیاں کہ منی کرا ایکا ما افورڈ کت نہ کناں۔ ما ہما ٹیچر ءَ لوٹاں کہ ہمائی ءِ کسے ذمہ داری ہے۔ بالکل، بالکل، بالکل۔ اما ہمے چیزے لوٹاں، شریں پروگرام چلگ ءَ ایں، نودربر نشتگ ایں، شر شریں گپ جنگ ءَ ایں، معلومات ما رسگ ءَ ایں۔ منت وار۔ اللہ ءِ باہوٹ ءُ مہربانی، سلام۔ منت وار واجہ، باز باز منت وار، شما مارا کال کتے۔ گپ ہمیش اِنت کہ ما وتی ذمہ داری ءَ سرپد نہ ایں۔ مئے رائٹس بنی، مطلب مئے رائٹس ءِ تہا ہوار ایں کہ مئے حق ایں۔ اگاں کوئی ٹیچر مئے چکا نہ وانینگ ءَ، ما اگاں check and balance, check and balance حکومت بکا مکا مارا وا کنگی نا، ما وا یک شہری ءَ نشتگی، مئے ذمہ داری مئے چکا اسکول ءَ وانگ ءَ، ما چیا نہ روگ ءَ نہ چارگ ءَ؟ اے ضروری ایں۔ تو گپ جتگ کہ ما درائیں چیزاں گندگیں۔ او پدا ما ایسرا خاموش ایں۔ پردہ دئیگ ءَ نا۔ انگ اے چی وجہ ایں؟ یک چی بچار کسی وتی یک پوائنٹ آف ویو ایں، من نوشاں کہ دگہ چیزاں۔ ما دے اوورآل یک مئے تعلیمی نظام مئے انچو بیتا کہ مئے سوچگ ءِ صلاحیت ہی نہیں۔ اولی گپ شنی پرچہ من بلوچستان ءَ کر یل دے انچو کہ مئے کالر ءَ گپ جتگا کہ اودا تعلیم نہیں، اودا تعلیم گوشت نہ کنے۔ بلے کراچی کہ یک اسیں مزنیں شہرے، بلے ادا ہم تو بگندے کہ آ چیز کہ ترا انگت تک نہ ملگیں کہ تو لوٹی ہے۔ اور یک پاور است نا کہ آ انگت تک اے چیزاں نہ لوٹی کہ تو اے چیزاں سرا آواز چست بکنے۔ آواز چست کنے، تئی آخری انچیں ترا رزلٹ دیاں کہ تو دو مردم گندی شی، اے تئی ناکام بی۔ آواز انڈیویجول چست کنے لازم انچو بی۔ اچھا، علاقہ توکا مسئلہ منی گوما بھی بہ گئے۔ جی ہاں۔ تئی گوما بھی بہ گئے، سراج گوما بھی بہ گئے، محسن گوما بھی بہ گئے۔ یونٹی نہیں نا مئے توکا، یونٹی نہیں۔ جی ہاں، مستریں گپ کہ تفاقی کہ کہت نا، مئے توکا تفاقی انگت تک نہیں۔ نیستے۔ اور ما ایجوکیشن چہ کہ دیر تو ہمینچو دیر بے، ہمینچو تی سوچگے، سمجھگے صلاحیت کم با۔ انگا ما بلوچستان ءِ گپا بجنے، اودا اے وڑیں چیزے نیست کہ ما اسیں برویں وتی گپا بکنے۔ یا تئی کرا ادارہ چے نے، ادارہ چے علاوہ تئی کہ مردمی انچو کہ تو گپ جا کہ اودا مردمی یک ذمہ داری با۔ مئے مردمان توکا آ سینس نیست ایں کہ تو ایشا اگاں تو ای گپ انی اسپیشلی مئے معاشرے توکا تو سوشل من ای گپ موت اشکو دا گوشاں کہ تئی ٹائم باز ایں۔ تو اگاں ای کارا تو بکن، سوشل بکن، تئی ٹائم باز ایں۔ انی مردمان کرا ہمے گپ ترا کناں۔ پرچہ مئے ای تو بچار یک دنیا توکا یک سوشل کار کنوکیں مردمے سکا باز ویلیو ایں۔ بلے مئے معاشرہ یہ گوشے کہ تئی ٹائم باز ایں۔ یا ما یونیورسٹی تو کئی ایکٹیویٹیز کنگے، ایشاں گوشے کہ تو است شما وانگا نیتکے، شما ایکٹیویٹیز کنگا اتکے، یا شما وڑ وڑے است رنگن توکا، نی تو ادا چہ تو تی معاشرے ذہنیت اندازہ جنے، گڑا تو ای معاشرے دگہ ایر چون لوٹے؟ خیر بی۔ بیت ہم نہ کن۔ خیر بی، ما مایوسی شکار کدی بھی نہ بیاں۔ خیر بی، ما آواز چست کناں، تو کنے چار مردم، سئے مردم، پنچ مردم کئے ضرور۔ جب آ آواز چست کناں، آئینی کرا دو، سئے، چار مردم ضرور کئے۔ لیکن اے سلسلہ ہما ٹائم ءَ بی جب ما اے آواز ءَ بلند بداریں۔ چیا کہ ما یکش ءَ گوشاں، اے دنیا جو انی روگا ایں نا، تیزی ءِ سرا دیما روگا ایں۔ ایشی ءِ توکا سک گہما گہمی ایں، شور شرابہ ایں۔ ما وتی آواز ءَ مدھم داراں، کم داراں، منی آواز گار بی۔ ما اے دل ءَ صدق بہ باں۔ ما اگاں کمو آواز ءَ چست کنگ ءَ آں، ما شگ ءَ آں، اللہ منی آواز ءَ کس اش نہ کنگ ءَ ایں، مایوس بیگ ءَ آں، ڈاؤن بیگ ءَ آں، گڑا ما شتوں۔ ما اے بھیڑ ءِ توکا، اے دنیا ءِ سجے گہما گہمی ءِ توکا گار بیتوں۔ اگر منا دیما روگی ایں، دیما کسے منا اش کنگ ءَ نہ کنگ ءَ، منا شور کنگی ایں، منا تی آواز بلند دارگی ایں، تاکہ آ آواز منی آئینی آواز ءِ گوما بگونجی پوری دنیا ءِ توکا، ورنہ ما گار بیاں۔ جی محسن۔ ایک فلاسفر کا قول ہے کہ ایک بادشاہ تھا، وہ کہہ رہا تھا کہ مجھے ایک جو ہے نا ملک پہ قابض ہونا ہے، قبضہ کرنا ہے، میں کیسے کروں؟ انہوں نے کہا، آپ کو کوئی گولہ بارود کی ضرورت نہیں، کوئی میزائل، کوئی راکٹ، کوئی ایٹم بام کی ضرورت نہیں۔ کیا کرنا ہے آپ کو؟ آپ نے وہاں کے رہنے والے باسیوں کو تعلیم سے محروم کرنا ہے۔ جب ان کے ہاں تعلیم نہیں پہنچے گی تو خود بخود آپ کے سلیو بنیں گے، آپ کے غلام بنیں گے۔ آپ جاؤ، حکمرانی کرو، بن جاؤ حاکم وہاں کا۔ اور آج ہم کہاں پہ ہیں؟ پاکستان ایجوکیشن، ہم برٹش کے وہی بیچلر اور ماسٹرز پہ جی رہے ہیں اور دنیا ماڈرن ایجوکیشن اچیو کر رہا ہے۔ ہم وہیں تک۔ اب ایک اور سسٹم کی بات آپ کو بتاتا چلوں، بھائی نے کہا تو سسٹم، جب تک کوئی منسٹر، کوئی مطلب امیر زادہ، کوئی بھی، وہ اپنے بچوں کو جب تک بیرون ممالک سے لا کے پاکستان کی اسکول میں ایڈمٹ نہیں کراتا ہے تو یہ سسٹم نہیں بدلے گا۔ محسن، آپ کا جواب میں ضرور دوں گی، لیکن ایک چھوٹے سے بریک کے بعد۔ یہاں یک ساتھ تعلیم نہیں، چلے دے دیتی ہوں، یہاں یک ساتھ تعلیم نہیں تو وہ کہاں سے لائیں گے؟ خیر، میں ضرور اس متعلق بات کروں گی، لیکن ایک چھوٹے سے بریک کی طرف بڑھتے ہیں، پھر حاضر ہوتے ہیں آپ کے سامنے، ہمارے ساتھ رہیے گا۔